دو ہائیکو آپ کے لیے پیش کرتا ہوں۔ آپ نے فرمایا کہ کھو گئی کہیں پکار، کھو گئی کہیں پکار، میں بھی خود کو ملا نہیں، واہ۔ سانول موڑ مہار۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات۔ اور دوسری ہائیکو ہے کہ سن لو خود آ کر، سن لو خود آ کر۔ سن لو خود آ کر، واہ۔ دکھ ای میل نہیں ہوتے، واہ۔ چن لو خود آ کر۔ کیا بات ہے، کیا بات ہے، واہ، کیا بات ہے۔ نورکر صاحب، شمئے باز باز مہربانی۔ مئے خواہش واہگ است کہ گیشیں جست مزن موضوع ہے، بلے مارا چون بکنے کہ مارا پروڈیوسر گوشگائیں کہ مراگش ءَ ونڈ بگرے۔ محسن شکیل صاحب، تئی لک مہربانی، باز باز مہربانی۔ بہت شکریہ۔ جی شرپداراں، انچو کہ لٹریچر نورکر محمد حسنی گوشگائیں کہ اے مزنیں سرحالے، بازیں ایشی گپ بی، بلے وہد مارا موہ نہ جاں، مارا گوشگ بوتگ کہ مراگش ءِ گڈسر حالاں بدیے۔ لازم انچو کہ شکیل صاحب گوں ٹیلیفون کو گپ جا، تو لازم مئے معاشرہ توکا، چاگرد توکا ادیب و شاعراں آ وڑیں، نہ گوشاں کہ درائیں سوسائٹی مردم قبول نہ کناں، بلے مجموعی طور اگہ چارگ بی، آ وڑیں درجہ و حیثیت نہ دیگ ءِ برابر ایں۔ تو ہمے خاطرا اے نیمگا حوصلہ افزائی نہ بوگا ایں۔ فنکار و ازمکار کہ آ راجانی، دمگانی بلائیں سرکردہ مردماں، آنی کردار، آ مڈیاں، بلے آ وڑا آہانی حوصلہ افزائی بوگا نہ ایں، آہاں آ وڑیں رہشونی بوگا نہ ایں۔ تو اے وجہ، اے سبب بی کہ سوسائٹی چے وڑا ڈیولپ کاں۔ اگر دنیا ترقی کنگا ایں تو آئی پشتا آئی بازیں پہنات باں، لٹریچر بی، سماجیات موضوع بہ باں، سائنس بی، اے درائیں چیز کہ یک جاگہ بنت نوں آ راج، قوم، ملک دیما روت ایں۔ بلے ما اے نیمگا ازمکار، فنکار آ وڑیں حیثیت نہ دییں۔ و لازم آئی نقصانات، تاوان ما ہم گندگا کہ مئے سوسائٹی افراتفری شکار ایں، نفسا نفسی ایں، دہشت گردی، ناوشکاری، دگہ بازیں مسئلہ مسائل استاں۔ ایشی یک اہم ترین بنیادی سبب ایش ایں کہ مئے کرا لٹریچر نہ بوگا ایں۔ شرپداراں، گوں ہمے دانکاں شمئے مہماندار زاہد دشتی و مروچیگیں مراگش ءِ سمبہینوک بلوچ خان جمالدینی ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ ایں۔